سرمدي گيتي منصور جو هم نشان. سرمدي گيتي منصور جو هم نشان هن جي نالي کان ڏڪندڙ منات يوزا. هن سان لشڪر خزاني سان راڪش لڙيا هن چيو مون لاء ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي هن چيو ماڙهو ماڙهو آ يزدان نه آ. سر خدا جي اڳيان جهڪي سو جهڪي ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. ان جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به هئا، بت پرستي سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر صفا ناتوان جنهن جي دستار ڦاٽل ۽ ليرون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بتڪدا. چنڊ خانن جي چانئٺ به ڌڏڪڻ لڳي، ڪن ته سجاد پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڦٿڪڻ لڳي. اي مسندن نشينؤ! گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون ۽ تڪيا به خالي ڪريو.